Bonjour tout le monde, j'espère que vous allez bien. Aujourd'hui, on se retrouve pour une nouvelle vidéo. Je vais préparer avec vous un plat avec de la viande hachée et une petite salade de carottes. السلام عليكم البنات، كي دايرين؟ لاباس عليكم؟ نتمنى تكونوا كاملين على خير وبخير. هاد النهار غادي نحضر معكم واحد الطبق ديال الكفته وواحد الشلاضه ديال خيزو. لهاد الشيء البنات كنحتاجو الكفته، الشرموله ديال الكفته كيف ما كتشوفوا عادي، يعني كيف ما كتشرملوها عادي. كنديروا شويه ديال المعدنوس، شويه ديال البصله، نص معلقه ديال الابزار، نص معلقه ديال سميتو ديال التحميره، ديال الكمون، شويه ديال الزيت صافي. وكنخلطوا كلشي. pour cela on a besoin un peu de persil, une petite oignon râpé, un demi-kilo de viande hachée, un demi-cuillère de cumin, une demi-cuillère de poivre, une demi-cuillère de piment doux, du poivre et un peu de sel. On met 2 cuillères de l'huile et on commence à mélanger tout. كنزيدو الزيت البنات مع داك العطريه، كيف ما راكم عارفين العطريه ديال الكفته كيفاش. المهم كنخلطو كلشي مزيان حتى كيتجانس الخليط ديال الكفته مع العطريه الشرموله. دابا غادي نخليوها على جنب وغادي ندوز نحضر معكم العجين باش غادي نعمروه بداك الكفته. المهم ما نحرقش المراحل، نخليكم مع الطريقه ديال التحضير. Là, on va commencer à préparer la pâte. La pâte, on aura besoin d'un demi-kilo de farine, un sachet de levure et un œuf et un peu de sel. لهاد الشيء البنات غنحتاجو نص كيلو ديال الدقيق، واحد الخماره، واحد البيضه وشويه ديال الملحه. كنديروا البيض على داك الطحين ونزيدو شويه ديال الملحه وخماره ونخلطوا كلشي مزيان. On met l'œuf avec la levure chimique et un peu de sel. On mélange tout. كنبقاو نخلطوا البنات علاش درت هاد الطريقه، خاصها تجي على العجينه، خاصها تجي بحال مرمله، ما تجيش، ما غاديش تعجنوها كيف كتعجنوا الخبز. يعني غادي تعجنوها، غادي تحركوها مزيان بداك البيض والخماره والملحه، وعاد غادي تزيدوا الماء بشويه بشويه حتى غير تجمعوها. غير غتجمعوها البنات، ما كتعجنش بحال اللي غتعجنوا الخبز. Dès qu'on a mélangé l'œuf avec du sel et l'œuf, on mélange un peu et on rajoute un peu d'eau, pardon, et on mélange tout. Là, on va rajouter un peu de l'huile. غادي نزيد واحد شويه ديال الزيت باش تكون العجينه رطبه البنات، كيعطيها واحد الهشاشه، واحد الرطوبه لداك العجينه، ما كتجيش. المهم كيعطيها واحد المذاق زوين حتى هو، وكيخلي العجينه تكون رطبه ما كتجيش قاصحه.
Là, on va commencer à aplatir la pâte. بناتنا غادي نطلقوا العجينه مزيان. On va le couper un peu sur les côtés avec le petit rond là pour couper. Je sais pas comment il s'appelle mais voilà. البنات غادي نقطعوها بالجرارة من الجناب. ودابا غادي ناخدو عجينه اخرى وغادي نقطعوها على شكل شريط باش كنزينو بها. Là on a pris la deuxième pâte parce que la première pâte on l'a coupée en deux. La première on la met dans le moule et le deuxième on va le couper on va le couper comme ça pour la décorer le plat. Vous allez voir comment ça donne quoi. Celui-là il est un peu plus grand, je vais couper un petit peu pour que ça soit pareil. هذاك البنات كان شويه عريض داكشي علاش نقص منه باش يجي قد هو الاخرين. ودابا غنبداو نشكلوه على شكل ورده. Là on commence à le plier comme si on va faire une petite fleur. Et on va ramener la viande hachée, on va le mettre en boule et on va le poser dedans, dedans la pâte, comme vous voyez ici. كيف ما كتشوفوا البنات شكلتها على شكل ورده وكنبدا نعمرها بداك الكفته. ودابا كندير الاشرطه الاخرى من الجوايه الاخرى. وانتم تقدروا تشكلوها كيف ما بغيتوا، انا غير كعطيتكم فكره وانتم تقدروا تطوروها وديروا ما احسن. Voilà, c'est juste une idée que je vous propose. Après vous pouvez faire mieux que ça. On va poser la viande hachée tout le long, tout autour du moule.
غادي نبقاو هكاك البنات كنحطو في داك الكويورات ديال الكفته على شكل دائري ولا على شكل اللي بغيتو نتوما. المهم كيف ما كتشوفوا في لا فيديو. انا درتها على هذا الشكل وانتم تقدروا ديروا شكل اخر الا عجبكم شي شكل اخر تقدروا تستعملوه. تقدروا تعملوها على شكل كاري ولا مربع ولا مستطيل ولا على حسب نتوما شنو يعجبكم شنو بغيتو ديروا. انا عجبني هذا الشكل هكا فكرت ندير هذا الشكل هكا على شكل ورده درتها ونتمنى انها تعجبكم وتجربوها. Là, on va prendre le reste de la pâte, on va le tourner, comme vous voyez sur la vidéo, entre la viande hachée, pour que ça fasse une petite décoration, et ça sépare entre la viande hachée, entre la boule et l'autre de viande hachée. البنات كنشدو العجينه اللي بقات لنا كندوروها على شكل المهم هكا زيكزاك كيف ما كتشوفوا ما بين الكويره ديال الكفته والاخرى. كتعطي واحد ديكور زوين والشكل جميل للطبق ديالنا. نفس الشيء غنديرو من الجهه الاخرى. La même chose, on va le répéter avec l'autre côté. On va le refaire avec l'autre côté, pardon. Et comme ça fait une petite décoration. Ça fait joli. Et même pour les enfants, ils aiment bien. Là, je vais couper le pomme de terre en tranches fines pour le rajouter à mon plat. دابا البنات غادي نقطعوا البطاطا طريفات صغار ورقاق وغادي نزيدوهم لداك الطبق ديالنا باش ندخلوه الفران من بعد. On va mettre un peu de sel et on mélange un peu. غنديرو البنات شويه الملحه ونخلطوها شويه باش هكا ما تجيش مسوسه وعاد نديروها في الطبق ديالنا. نديرو شويه ديال الزيت ونغرجوت un peu de l'huile et mélanger bien. Ça fasse comme des frites en fait que vous allez mettre dedans et vous allez mettre au four. Dès que ça cuit, ça reste comme c'est des frites, comme si vous avez fait des frites à côté, sauf dans le même plat. هانتوما البنات غادي ديروها هكاك على شكل دائري. كندير لها الزيت البنات باش كتجي بحال غادي ديروا الفريط، غير هي كلشي غادي يكون طبق منه فيه كيف كيقولوا فيه اللحم فيه الفريت فيه الخبز ديالو فيه كلشي ديالو. يعني ما غتحتاجش عاد تجيب الخبز ولا تعجن الخبز ولا تدير شي حاجه، يعني طبق منه فيه. طبق كامل ومتكامل، ونتمنى يعجبكم
وتجربوه. دابا البنات غادي نجيبو الفرماج وشويه ديال المعدنوس ونزيد عليهم الحليب والبيض. كنديرو 6 ديال البيض على حسب هاد القياس. Là, on va mettre du 6 œufs avec le fromage et un verre de lait et un peu de persil. Comme sauce. Pour le mettre dans le plat. Un peu de sel. Et un peu de poivre. Et là on va mélanger bien. دابا غادي نخلطو مزيان البنات داك الخليط ديالنا حتى كيتجانس مزيان، وعاد نزيدوه على لو مول ديالنا اللي درنا فيه كفته وبطاطا. صافي وكنخويو الخليط في داك البلاطو المول باردون. Et maintenant on va verser le tout dans le moule. Comme vous voyez sur la vidéo. C'est facile et c'est rapide. Et c'est très bon. Je vous conseille de l'essayer. Pour vos enfants, ils vont aimer. كنصحكم البنات تجربوه، صراحة طبق زوين ولذيذ وغادي يعجب الدراري، غادي يعجب وليداتكم، وحتى في الشكل ديالو كي زعما كيشهي الدراري الصغار وغادي يعجبهم باش ياكلوه وبالصحة والراحة. هنايا البنات غادي ندوزو للشلاضة، غادي نشدو الخيزون قطعوه طريفات ونديرو يتسلق. Là pour la salade, j'ai pris des carottes. Je les coupe en morceaux. Je les mets pour ça cuit un peu dans l'eau. Voilà le plat. Je viens de sortir du four. Voilà comment le résultat. Voilà ce que ça donne. Avec la petite salade à côté. J'espère que vous allez aimer. Et à la prochaine vidéo. نتمنى يعجبكم الفيديو البنات، وما تنساوش ديروا لايك وابوني. بالنسبه للبنات اللي ما كانوش مشتركين معايا من قبل، n'oubliez pas de mettre abonné et like pour les gens qui sont pas encore abonnés sur ma chaîne. Et à la prochaine vidéo. الى فيديو قادم ان شاء الله البنات.